Helmet? دماس که سگی هم تدایی نبو خاله خوبینی. برا خود بله خود هند جان خال. بینه بینه ندوی. آره نه وقتی تا خالی ته نه. لافته بود لافته بود. شو کنم تا دیت نفرات. آب تا بیسکوپی بانسر. کسانی خدیار ناکد ها. چینه خانی خوشتره بود که واری. هر هنده. ساره چویره. او ساره چویره شو خود. بیر بیر. ساره کنب سامت شد. هر خانه امید پنچه. وره امید. آموز I کن. got supplies. از خوب نینم خود. ول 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 ول. کجا سکوپ خود اکه از شو سکوپ بگا اکه خوری. نفرات نبریش یا؟ Watch out! شش آب شش. گوبا چهار تنه مره والا. نه آموز کن. بس ساره گودیا بابو که واری درجه ای بود. نشانه شه فکرم که. Watch out! حوالا خودی. والله خال. خواستنی دست. داونا ندن داونا ما تا این پوش کرد. خودی دام خطره. لازم بس زوم که چو. بگیریم نیست و بچین. نه بچین. حالا شین که بعدی. او او کجا رو واسه شوله گیدی. بیگانه کن. پلیس خینه کردم. آب تخینه که کرای خدای. شیت. سبب تایی بو نه بنا کادی زا جوره. نکرم پلیس دست چپ برو کارم. تخینه جی. چاره داد کینیا بخین. حلامه چه هم که ببچی. بگیری بگیری نو چینا زونه. Marked a location. زور ساده. هم چون ما نخون. بیگ نگه بیگ نگه بیگ نگه مسکو دیدم مچ بی. آبر درجه گیس. نفرته. نه نه نه. چه واسه چی تایشو؟ دارید دیبه. داری بگیره نه. سیبون. دسکو شش راگلو. Watch out! این هم مجبور. زاری سوخته. اس برداری اس. نه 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 نه. Watch out! ایک ودا پراخ و رمانه ایس درکبه. او کنه او کن تید برا یک ساعت. شکیبا. یلا. نه فرق پراخ ما بابو. رامه.